مورو خبر شامل ڪجي ٿي. مورو سنڌ مان جتان سنڌي الطاف سومرو جي رپورٽ مطابق الحمدلله جمعيت العلماء طاهريه جي ڪنوينشن مدرسه مدينه العلوم گلشن ڀيٽائي ڪالوني ۾ ٿي گذريو جنهن ۾ جمعيت العلماء طاهريه پاڪستان جي مرڪزي ۽ صوبائي قيادت اعزازي مهمانن خصوصي مهمان طور شرڪت ڪئي. آيل مهمانن جي گلن جي ورکا سان شاندار استقبال ڪيو ويو جنهن ۾ هيٺيان عهديدار حضرت قبله استاد علماء علامه مولانا مفتي عرض محمد چانڊيو طاهري نقشبندي زيده شرفا مرڪزي جنرل سيڪريٽري جمعيت العلماء طاهريه پاڪستان حضرت علامه خليفه مسعود احمد ميمڻ طاهري نقشبندي زيده شرفا مرڪزي فنانس سيڪريٽري جمعيت العلماء طاهريه پاڪستان حضرت علامه مولانا خالد حسين راڄپر طاهري نقشبندي زيده شرفا صوبائي جنرل سيڪريٽري جمعيت العلماء طاهريه صوبه سنڌ حضرت علامه قبله استاد الحافظ مولانا خليفه حافظ غلام اڪبر ڀٽو طاهري نقشبخشي نقشبندي زيده شرفا صوبائي فنانس سيڪريٽري جمعيت العلماء طاهريه صوبه سنڌ حضرت علامه مولانا خليفه قادر بروهي طاهر نقشبندي صدر جماعت اصلاح المسلمين ضلع شهيد بينظير آباد شامل هيا.